السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم سامعین و ناظرین، امید ہے کہ آپ بخیر و عافیت ہوں گے، اور اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ تعالیٰ آپ سب کو اپنے حفظ و امان میں رکھیں۔ آج کا سبق سورۃ الملک آیت نمبر 24، 25، 26 اور 27، ان چار آیتوں کو تجوید اور قرآت کے اصولوں کے مطابق سیکھنے کی کوشش کریں گے۔ آپ سے گزارش ہے کہ آپ مکمل ویڈیو دیکھ لیا کریں اور سلام کا جواب ضرور دیا کرے، کیونکہ سلام کا جواب فرض ہے۔ تو کمنٹ کے اندر آپ السلام علیکم ورحمۃ اللہ، اس کے جواب میں وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ لکھ لیا کریں، تو اس سے یہ ہوگا کہ آپ کے ذمے جو سلام کا جواب ہے وہ ادا ہو جائے گا۔ تو آج کا سبق سٹارٹ کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قل هو الذی ذرأکم فی الارض وإلیہ تحشرون، ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين، قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين، فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون۔ اب شروع سے ہجے کریں گے، آپ نے ایک اور سے سننا ہے۔ قاف لام پیش قل، ہا پیش ہو، واو لام زبر ول، لام زبر لا، ذالیہ زیر زی، قل هو الذی، زال زبر زا، را زبر را، ذرا حمزہ زبر آ، ذرا آ، ذرا آ، کاف میم پیش کم، ذرا اکم، فلام زیر فل، حمزہ را زبر ارض، زیر زی، فل ارض، واو زبر وا، حمزہ زیر اے، لام یا زبر لی، حاضر ہی، و الیہ، فل ارض و الیہ، قل هو الذی ذرا اکم فی الارض و الیہ، تارا پیش تر، جیم زبر جا، تاہا پیش تح، تاہا پیش تح، شین زبر شا، راو پیش رو، نون زبر نا، و الیہ تحشرون، تحشرون، قل هو الذی ذرأکم فی الارض و الیہ تحشرون، واو زبر وا، یا زبر یا، قاف و پیش کو، لام و پیش لو، نون زبر نا، و یقولون، میم زبر ما، تا کڑا زبر تا، متا، ہا زبر ہا، زل، لام زبر زل، متا ہا زل، وا و عین زبر وا، دال پیش دو، وعدو، حمزہ نون زیر ان، کاف میم، کاف نون پیش کن، تامیم پیش تم، ان کن تم، صاد کردہ بس صاد، دال زیر دی، قاف یا زیر قی، نون زبر نا، صادقین، ان کنتم صادقین، ویقولون متى هذا الوعد ان کنتم صادقین، قاف لام پیش قل، حمزہ نون زیر ان، نون زبر نا، میم الف، میم لام زبر مل، قل ان نمل، عین لام پیش، عین لام زیر عل، میم پیش مو، ان نمل علم، قل ان نمل علم، عین نون زیر عین، دال لام زبر دل، لام کڑا زبر لا، حاضر ہے، عند اللہ، عند اللہ، قل انما العلم عند الله، واو زبر وا، حمزہ نون زیر ان، نون زبر نا، میم الف مد زبر ما، و انما،
हमजा ज़बर आ, नून ज़बर ना, आना, इसको आना पढ़ेंगे, आना नहीं पढ़ेंगे, कैंच कर नहीं पढ़ा जाएगा। व इन्नमा अना, नून ज़बर ना, ज़ालिया ज़ेरज़ी, रा दो, रा वा, रा रा मीम दाल पेश, रा मीम दो पेश, रोम नदी, रोम मीम पेश मो, बाया ज़रबी, नून दो पेश नून, नदीरुम मुबीन, नदीरुम नहीं पढ़ेंगे, नदीरुम मुबीन। व इन्नमा अना नदीरुम मुबीन। قُلْ إِنَّمَا الْعِلْمُ عِندَ اللَّهِ وَإِنَّمَا أَنَا نَذِيرٌ مُبِينٌ. فا زبر فا، لام ميم زبر لم، ميم ألف زبر ما، فا لم ما، را زبر را، هم زواو زبر أو، رأو ها بيش هو، فلما رأوه، ظالم پیش ذل، ظالم پیش ذل، فا زبر فا، تا دو زبر تن، ذل فتن، سینیا زیر سی، حمزہ تا زبر ات، سی ات، واو پیش و جیم و پیش جو، و جو، و جو، حالم پیش حل، لام زبر لا، ذالیا زیر زی، نون زبر نا، وجوه الذین، کاف زبر کاف، فا زبر فا، راو پیش رو، کفرو، وجوه الذين كفروا، واو زبر وا، قاف يا زر، قيل لام زبر لا، وقيل ها زبر ها، زال لام زبر زل، لام زبر لا، زال يا زر زي، وقيل هذا الذي، وقيل هذا الذي، قاف نون بيش كن، تاميم بيش نم، كنتم بازر بي، ها كڑي زر هي، بي هي، تا دال زبر تد، دال زبر دا، عين و بيشون، نون زبر نا، تدعون به، تدعون. فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا، وجوه الذين كفروا، وقيل هذا الذي كنتم به تدعون. قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين. فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا، وجوه الذين كفروا، وقيل هذا الذي كنتم به تدعون. صدق الله العظيم. آج کے لیے اتنا کافی ہے، ملتے ہیں نیکسٹ ویڈیو میں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.